کالج چلی ڳئی۔ دعا ہے وارث کائنات تہاݙا ٹر آیا قبول فرماوے۔ جیڑھا جیڑھا بندہ جیڑھی جیڑھی جاہ توں جتنے جتنے قدم چل کے آئے، ذکر دے وارث ہن، ہر قدم عبادت شمار فرماوے۔ سیدزاداں دا اے پرخلوص اہتمام بارہواں شہنشاہ اپݨی بارگاہ اچ قبول فرماوے۔ گھر وطن بانی دی حیثیت نال حاضری ہے، کوئی ذاکری نہیں منواوݨی۔ اجازت ہے بابا، ذکر پاک شروع چا کروں۔ شاعر آہدے، علی کو ماننے والا عقیل ہوتا ہے، علی کو ماننے والا عقیل ہوتا ہے، حقوق بنت نبی کا وکیل ہوتا ہے۔ شاعر آہدے، ارے زمیں کو چھوڑ فضاؤں میں چلا جا، وہاں بھی دشمن سیدہ ذلیل ہوتا ہے۔ بڑی مہربانی۔ ہک دا ہک شعر قصیدے دا، طالب دعا۔ جو بھرا نال وعدہ کیتا ہے، اٹھیو بھائی۔ قصیدہ لالا بڑا پراݨا دی ہے۔ درجات بلند ہوون مولانا جواد حسین لیہ آلے دے۔ قصیدہ۔ صلوات پڑھ۔ وطن آلے زمین مل ڳئے وے۔ علی، علی، علی ہے، ولیاں دا ولی ہے، زمانے تے علی دا جواب کوئی نہیں۔ علی، علی، علی ہے۔ یا علی، یا علی۔ محشر دا میدان، محشر دا میدان۔ ہر بندے دی خواہش جو میں جنت اچ ونڄاں۔ سچ ہے نا بابا؟ ہر بندے دی خواہش جو میں جنت اچ ونڄاں۔ بزرگ آہدے ہوندے ہن، ہک ٹولا آسی، بڑا بھولا جیہاں ہوسی۔ نشانیاں ݙیندے ہن، او آہدے ہوندے ہن، گردناں موٹیاں، ستھݨاں چھوٹیاں۔ آہدے ہوندے ہن، کچھاں اچ روٹیاں تے نیتاں کھوٹیاں۔ اعمال نامے چائی ودے ہوسن، آکھسن، ساریاں نمازاں، روزے، حجوں، زکوٰتاں، فرض تاں فرض جاہ تے رہ ڳئے، ساݙے اوور ٹائم لڳے ہوئے ہن۔ اے ساݙے اعمال نامے۔ اوں ویلے آواز خالق آسی، انہیں روکو، ابھی سوال باقی ہے۔ انہیں روکو، ابھی سوال باقی ہے۔ 23 پارہ قرآن دی آیت میں ترجمہ کھڑا کرینداں۔ انہیں روکو، ابھی سوال باقی ہے۔ ہک فرشتہ اڳاں ودھسی تے انہاں دے پاسے ݙیکھ کے آکھسی، او حاجیاں کو، نمازیاں، سوال اڄاں رہندا، اللہ راضیاں کوں روکو، او حاجیاں کوں روکو، نمازیاں کوں روکو، سوال اڄاں رہندا، اللہ راضیاں کوں روکو۔ اصول پچھو قاریاں تے قاضیاں کوں روکو، اصول پچھو قاریاں تے قاضیاں کوں روکو۔ عقیدہ ہووے باطل، ثواب کوئی نہیں۔ علی، علی، علی۔ یا علی، یا علی۔ بڑی مہربانی۔ پاکاں دے منݨ آلا دنیا توں ٹر ڳیا۔ پاکاں دے منݨ آلا دنیا توں ٹر ڳیا۔ ݙساوݨا چاہنداں سیدزاداں، جے بادشاہ علی کوں اتھوں منے، کیونکہ بندے اتھوں منی ودن نا، جئیں اتھوں منے، اوندی پاور کتنی ہے، اوندی ویلیو کتنی ہے، جئیں منا اتھوں ہے۔ پاکاں دے منݨ آلا دنیا توں ٹر ڳیا۔ وارثاں تعویذ قبر بند کیتا۔ غلام عباس بھرا، میں ایویں آہدا رہنداں، وارث اتھائیں موجود ہن۔ سچ ہے نا بابا؟ وارث اتھائیں موجود ہن۔ فرشتے آ ڳئے، ݙیکھ کے آہدن، قم بإذن اللہ۔ اٹھی اللہ دے حکم دے نال۔ تے ٻڈھڑا اٹھی بیٹھا۔ فرشتہ آہدے، من ربک، تیݙا رب کون ہے؟ ٻڈھڑا مسکرا کے آہدے، من ربکما، تساں ݙوہاں دا رب کون ہے؟ تساں ݙوہاں دا رب کون ہے؟ ہک ٻئے دے پاسے ݙیکھ کے آہدن، بندہ ݙاڈھا ہے، ایندی کوئی ویلیو پاور ہے۔ ٻئے دے پاسے ݙیکھ کے آہدے، توں سوال کریں ہا۔ ٻیا فرشتہ اڳاں ودھے۔ لکھ کے تے من نبیک، تیݙا نبی کون ہے؟ سلمان مسکرا کے آہدے، من نبیکما، تساں ݙوہاں دا نبی کون؟ تساں ݙوہاں دا نبی کون؟ پہلے سید حضرت سلمان ٻیٹھا ہئی، وت ایویں مطمئن تھی کے سم پیا تے انہاں دے پاسے ݙیکھ کے آہدے، میں کون ہاں؟ میکوں نہ ول، بے وارثا نہ سمجھو، ݙاڈھا نہ ول الاہے، میں کون ہاں؟ میݙے امام 12، 12 دا تابعدار ہاں۔ یا علی، یا علی، بڑی مہربانی۔ میݙے امام 12، 12 دا تابعدار، میݙے امام 12، 12 دا تابعدار۔ 12 دے 12 سید، قصاب کوئی نہیں۔ علی، علی، علی۔ یا علی، یا علی۔ آخری شعر ممبر بھرا دے حوالے، بانی دی حیثیت نال حاضری ہے۔ کوئی ذاکری نہیں منواوݨی، گھر ہے، وطن ہے۔ ایں بی بی نے بڑا کرم کیتا ہوئے، ایندی مہر ہے، اے گھر رہی۔ تے اڳلی ڳالھ اے ہے بھئی واللہ سید دا کوئی ایسی ویسی ڳالھ نہیں، میں بی بی دے دربار تے کھڑاں، اگر کہیں آکھے تاں اوں جھوٹ ٻولے، میں ممبر تے کھڑا آہداں۔ اے منظر کہیں ݙٹھا؟ سلطان الملائک حضرت جبریل۔ لکھ کے آہدے، چھوڑو، میݙو آؤ، میں تہاکوں ݙسینداں جو اے کون ہے۔ میں تہاکوں ݙسینداں جو اے کون ہے۔ فرشتے پہنچے، لکھ کے آہدے، او بھائی جبریل۔ آہدے جی۔ آہدے ݙسا، اے کون ہے جیندی اتنی پاور ہے، جیندا اتنا مرتبہ ہے؟ اوں ویلے جبریل مسکرانا ہے تے انہاں دے پاسے ݙیکھ کے آہدا ہے، مخدومہ سیدہ، ناقہ دا ہے مہار، او پنجتن دے در تے ای زندگی گزاری۔ مخدومہ سیدہ، ناقہ دا ہے مہار، او پنجتن دے در تے ای زندگی گزاری۔ میں ݙٹھے لکھاں واری، ݙیندا رہیا ٻوہاری، میں ݙٹھے لکھاں واری، ݙیندا رہیا ٻوہاری۔ ایں بندے دا اصلوں حساب کوئی نہیں۔ علی، علی، علی۔ اللہ خیر کرے سی، توں اعلان نہ کر۔